فرمائي ٿو، زور ڇڏ، ڏاڍ مڙسي ڇڏ، آڪڙ ڇڏ، تون نيازمند ٿي وڃ، خاڪ نشين ٿي وڃ، ڇو ته جيڪو نيازمند هوندو آ، الله جي رحمت ان ڏي مشتاق هوندي آ. آسمان شو ابر شو باران بيار نادوان بارد نهايت هيچ ڪار ابر بارد گل برويد رنگ رنگ نادوان هم سايه را آرد بجنگ. بزرگ فرمائي ٿو، ڪڪرن وانگر ٿي وس، پنهنجي اکين مان لڙڪ ائين وهاء جيئن ڪڪر وسندا آهن. تو ڏٺو آ ته جڏهن ڪڪر وسندا آهن ته پوء ان جاء تي ساولون ساوڪون آباديون ٿي وينديون آهن. اهي بنجر ۽ ويران زمينون به سرسبز شاداب بڻجي وينديون آهن. جنهن ٻانهي جون الله جي خوف ۾ اکيون روئنديون آهن، ان ٻانهي جي اندر ۾ وري الله جي محبت ۽ معرفت جون پوکون پچنديون آهن. منهنجا دوستو! ڀلي ڪيڏو به خاطي هجي، گنهگار هجي، بدڪردار هجي، بداعمال هجي، پر جيڏي مهل ٻانهو پنهنجي مالڪ ڪريم کي سڏڙو ڪندو آ ته الله جي ذات ان ٻانهي جي قريب هوندي آ. انا جليس من ذڪرني حديث قدسي آ جيڏي مهل منهنجو ٻانهو مون کي ويهي ياد ڪندو آ مان الله ان جو مجلسي بڻجي ويندو آهيان. مان الله ان سان گڏ هوندو آهيان جيڏي مهل منهنجو ٻانهو مون کي ياد ويهي ڪندو آ. منهنجا دوستو پوء اچو ته ويهي چئون الله.